Evar baş tamaşalan heja bülbültena evari Ahmed Nuçe em havrane peşi sernaven çen Nuçe elme Wene nu yen öcalan lüser interneti hatin belaf kirin Kurdistani çalakiyen jibo cenev dido dido minin YPG derbari şerin til hemiz u til beraf hede dahuyaniyek da BDP u HDP dahuyaniyen miti nirhandin İstanbul'da dışarı otoparkanda se jezarok çar kes hatin kuştin. Le metropolen Türk erişen Nijat Perestan le serkonde karan didomin. Le Mısır'ı de referandumi de destura bingehin hat erekirin. Böyle bir tanamaya destekke. Tamaşvan heja li ser tevna civaki a interneti du vene nu rebere gel kurd Abdullah Öcalan hatin beraf kirin du vene ande Öcalan li ser piyaye u dibişire. Ev veneyn kuhun naha dibinin bun veneyn heri zede parvekiriydi medya civakide. Wene bi tevna civaki ya medya ye Twitter'e li ser interneti hatin veşandin. Wene de demeke kurd de ji aliye sad hazaran ve hatin parvekirin. Gele kesan de malperin cudayen civaki de ji cihdane veneyan. Beri ji ajansa nüçeyen a Dicle'ye veneyin Öcalan u endamin heyeta BDP behevre veşandı bun. Le İdri Şahiyeke gel hebud bi hazaran İdri de Şahiya gel de hatin cemhev cigira seroka koma BDP Pervin Buldan Slaven Rebere gele kurd Abdullah Öcalan ji gel re ragahandın. BDP İdri de çörçöve xabatin hilbijartnin xocihi de Şahiye kegel pekani Cigra Seroke Koma BDP Pervin Buldan, Hev Seroka HDP Sabahat Tuncel, Şaredari İdre Hüseyin Malik u behezaran kesenden tevli Şahiye bu. Di salona Şahiye de posteri mezini yeri beri gelir kurd Abdullah Öcalan, Balkşan Serpa. Cigra Seroke Koma BDP Pervin Buldan de Şahiye de Ahıvi u peyamin Öcalan anin zaman. Buldan anin zaman ko Öcalan gotiye, jibovi tişta heri gring, azadiya gelir kurd u briyardariya tekoşina azadiye. Hefseroka HDP Sabahat Tuncel Jidi Şahiye de Ahıvi u Balkşan Ser Şere Destilatariye AKP u Rehsna Fethullah Güle. Tuncel bir xist ku AKP u Fethullah Gülen bi salan lehemberi kurdan hefkari dikiren u her du ali jirak nekiren. Şahi piştiya xaftinan bi govende devam ker. Tamaşvan heja roja konferansa Cenev do nezik dibe be nezik buna ve roje re livu tevgera kurdistaniyan ji zede dibe kurdistani jibu ku kurd karbin veke şandeke serbukhe tevli Cenev do bibin dinav çalakiyan dened ve navberi de Ahmet İstanbul u İzmirci amadekariyen jibu çalakiyen mazın en Piştgiriya bi rojava re devam dikin. Bi peşengiya BDP Ahmedê de hejde mihêde mitingek dildar xistin. Miting ji bo gelê rojava di civîna Cenev Dudu de bi statû û nasnameya xwe werê naskirin pêk tê û tê payîn bide hezaran kes tevlî bibin. Bi vê armancê li avahiya BDP Ahmedê civîneke çapemeniyê pêk hat. Hefserokên BDP Ahmedê, Mehmet Emin Yılmaz û Zübeyde Zümrüt û namzetê hefserokatiya şaredariya Ahmedê, Fırat Anlı di civînê de amade bûn. Mehmet Emin Yılmaz di civînê de axivî û rewşa dawiya li Sûriyê bibîrxist. Yılmaz got, civîna di 22 çilê de li Cenevê pêk tê, ji bo kurdan gelekî girîng e. Yılmaz anî ziman ku kurd êdî hewkarin bê statû bimînin û wê destûra Lozanekê duyemîn nedin. Hefserokê BDP Ahmedê Yılmaz herî dawî ji bo mitinga di hejde mihê de li qada stasyonê pêk tê banga tevlîbûnê li herkesî kir.
به همان ارمانجه همان روژه آنگو حجده چلی لستنبول جیب پیشنگی آرخستنا بده پی میتینگک دل دارخستن جبو بانگوازیا میتینگه لتواهی استنبول حتانها 100,000 بلاوو کاتن بلاو کرن و 500 فیش و 340 پانکارتن مزن هات ندالقاندن هفسروکین هده پیر تورول کرکچو سباهات تونجل پارلمنتر سرست رویا اندر پارلمنتر انشنه خیسلما ارماق و فایسال سری الدزجی تولی میتینگه دبن هفسروکا بده پا استنبول عریفه چنار درباره مدکاریان ده او آگاهی دان و بانگ لحمبو کردو دوستنوان این استنبول کر دا کو حجده چلی لقاده اسکلیا قاده کوئی تولی میتینگا جبو پشتکریا رو جواب بن لی ازمیره جی جبو رو جواب دی جوینا جنف دودو ده بستاتو ناسنامه خوره قبول کرن وی مشک ورل دارخستن مشالور جی به پیشنگی عریخستنا بده پا باجیر وی حجده چلی ساعت چاردهان جی آواهی بده پیدست بیوکه هفسرو که بده پاییز میره یوسف قیا بانگ لهر کسی که دا کجبو پیشتگریا شورش آرو جاوا تولی مشیف بین. به همان ارمان جنوز ده چلی به پیشنگی آرخستنا بده پا دیلو که اصلاح یهجی متینگ دل دارخستن و مدکارین متینگی ده دومه. بله دمال باکور کردستان و ترکیه او امدکارین جبو چالاکیان تنکرین ل اوروپای از دمکه کرد ناوا چالاکیان دنه به همان ارمانجی کردستانیان ل سویسری ل باجار جنو بر اباهیا رخصنا نتوین یک بوی ل هف کوم بون او خوستن کو کرد وک شاندکه سربخه کاربن تبلی جوینا جنو ددوب من ل آلمانیا جیل گلک دوران به همان ارمانجی چالاکی پیکات نوبتی د پیشنګیا مجلس گل آبرن او مجلس جنان آم مزګین د پېکتی هر دو مجلس جبو کونسیا بلن آکور جبو جنف دو بی و خوندن سازین جدا را هفدیتن هم پېکتینن کردستانیان دو جبو وی اکی بشاردار باجارو که بیلی اری فر را هفدیتن اک پیک آنی چالاکن جنف دو ببن حت زمان لشتوت کارتیجی ده پیشنگی اینیسیاتیف جنان ده لبر سفارتخانه فرانسای چالاکی حاتل درخستن. بلاوو کنج بو کرد به هیز اکسر بخو بشتار جنوی ببن حاتن بلاو کرن. لسر روش روجاوا شورش روجاوا نرخاندن اندام دسته روبر اکیجه که سابری اوک دوام دیکن. اندامی دستی آره و برا که جکی سبری اوک دیار کر که شورش روژاوا شورش تواهی یا کردانه. اوک گود گل روژاوا و نشانی هر کسی بده که تکس نکار شورش روژاوا تیک ببه. اگر گلک با آوائی که مافدار و یک وجدانی لبر خورده ده، اگر پولیتیکای که با آقل و راست دشوپینه هیزا کسی جبو تیک برناوی نینه. جبروی که ام بباورن که گل روژاوا و شورش خواه هر روش بیتر بریخستن بکه و با آواکرنا سیستم آخواره خسری دموکراتیک با آوائی که آزاد بجی. اندام دستی آره و برا که جک سبری اوک بلکشان سرچاله که انجبو روژاوا کل با کوری کردستان پیکتین و گود دوی تواهی گلی کرد شورش روژاوا و که شورش خواه ببینه بجوشت و گود حکومت AKP ده سیاست روشلات ناوین ده ختمیه. پفچون انهایا به جماعت گلن رتی جین جبر وی روشه. ترکیه چتین القاعده، النصرة و سلافیان خودی دگه. دسلطاریا AKP دواره میجیده خونی زیواند بینه. سابری اوک گوتنین وزیر کارن دروی ترکیه داوودولو ین درباره پیده ده و هنرخاندن. دشونا که داوودولو پیده وکه گفکه ببینه، پیوستش بو چاره سر کرنا پرسگیری کن لی ترکیه و دی سیاست هرمی ده بهنه که بستینه پیاده جخوره وکه فرسنده که و اوانتاجه که بنرخینه. چما داوودولو پیاده وکه گفه که دبینه؟ سورنوزا گلینجا ترکیه تابی یه پگی دربار ایریشن کومنچته و شرن تل حمسو تل براقی ده دخویان یک ده فرمانداریا گشتی یا یه پگی گوت امی تولا شیدان لعرد نهلن لعفرینجی کومک جوان تولی یه پگی بون یه پگی تکلداری شرط تل حمس دخویان یک ده و ببیر خست که ارمان جوان نکتنا تل حمس و تل برق لبله گرتنا پیشیا ایریشن کومن چته بو یه پگی آنی زمان کولیسر آگاهیان ین و کومین چته آمدکارین ایریشن مزن بکن هیزن وان کتنه نوا تفگره و پیشگاه ایریشن مزن چته ان گرتنه
یپگی دیار کرد که یکینه انوان جبو رزگاریا ده چمبرا چتهان ده مابون به فدایانه تفگاریانه لو ماجی کومک شروان انوان جیان خوش دستانه. یپگی هر وحا آنی زمان که اوه تولا شهیدن تل حمسل عرده نهلن و دو زوان بگهینن سر کفتنه. یپگی بالکشان سر دجمناهی کوالیسیون هیزن مخالفت سوری یا لهمبری کردان و جپارتیان کرد این دنوا کوالیسیون ده جی دی گرن خواست هلوست آخواه زلال بکن. لالی دن لعفرینه به هزاران کسان به مشکی فرماندار آوکار یپگی خبات دیرک به بیرانی. پیشتی مشه کومک جوان تولی یپگی بون. لجنین کرد وکه هر هفته ایروژی کمکوژی پاریسی لعروپای پروتستو کرد. چالاکین جنین کرد این لهمبری بدنگی فرانسا یا درباره کمکوژی پاریسی دا لفرانسا، آلمانیا و هولندا پیکاتن. لپاریسی جنین لبر اکادمیا چاند و هنر کردستانی لحف کمبون حتی جی کمکوژی پیکات مشیان. جنان پشتی مشی داخوی نکتا. بدنگی فرانسا وکی هفکاری کنکوژی نرخان و جارکیدن دا خوز رونیکرین کنکوژی آنی زمان. لالمانی ایجی جنان لباجار این هامبورگ و مینی چلاکی پیک آنین. جنین کرد لباجار هولانا دن حاکی جی چلاکی پیک آنین و دا خوز رونیکرین کنکوژی آنین زمان. جنین لبر کنسولوس خانه این فرانسا حتن جم هف سی جنین کرد ببیر آنین و پیام دوما چلاکیان دان. هر وها د تیوای چالاکی نا چالاکیران بالکشان سر قیده دنگ عمر گونه یا کل سر انترنت بلاو بو و دست نشان کرن که بوی قیده دنگ پیواجو گیشتی پیواجو اکی نو. جنان جه فرانسای خواستن بلز به کمکوژی رونی بکه. سی جنین کرد ساکنه جانسز فیدان دوان و لیلا شالمز در نه چلی دا لپاریسی حتوبون قتل کرن. هفسروک بدپ صلاح الدین دمیرتاش و هفسروک هدپ صبحت تونجل تکلداری بلگیا میته دربار کمکوژیا. هفسروک بدپ صلاح الدین دمیرتاش جه تلویزیون که ترک را اخفی و بالکشان سر رولا انقره یا کمکوژیا پاریسی ده. دمیرتاش لسر بلگیا میته یا نیشان دده جبو کشتنا ساکینه جانسز پره دده کسی بناوی خود لژیونر و گوت دخویانیا میته ام تطمین نکرنه بلگه دراو درناخه. دمیرتاش آنی زمان که اخافتن سرک وزیر ترک رجب طایب اردوغان این سال 2012 و تشتین دی قید دنگ عمر گونه دی درباس دی بنجی لحفتین. دمیرتاش گوت گمان وان زیده بونه و اویش سرک وزیر و میته برسوین زلال بخوازن. هسروکا هدپ صبحات تونجلجی تکلداری مجار اخفی و ببیر خسکو واند دما کمکوژیه ده جی بالکشاند یه سر رولا دولتا ترک. تونجل گوت میت دبیجه تکلیا وی به کمکوژی را نینه. ویچ اخی امبانگ لسروک وزیر دکن کی لپیوی کمکوژیه هیه بلا درخه هوله. لالیه دن روشنامه فرانسی لومون ده نوچه که خود راگاند که پولیس فرانسی قید دنگی بر سوژه کمکوژی پاریس عمر گونهی لیکولیند که. بدپ صلاح الدین دمیرتاش بانگا هستیاری لگل کرب تایبتیجی لجوانه. لباکوری کردستان و ترکیه خبات نو کرن و کنترول کرن هلبجیران دوام دکن. لیسته هلبجیران جه ده چله حتی ایوارا بیست و سه چله لمختاریتان و دالقان دی بمینن. هلبجیر حتی و دمید کارن لیسته هم کنترول بکن و اگر ناوینوان تونه به دکارن لسر سری لمدوریتا نفوسان بدن. هسروکی بده پی صلاح الدین دمیرتاش بالکشان سر گرینگی مجاری و بانگا خودی درکتنا لوین و دنگ خواه لحل بجیران کر. دمیرتاش جه همو آلیگرین خواه خواست که لیسته کنترول بکن یه ناوینوان در لیسته دتنین خواه بدن لساندن و گوت ام جه همو کسان به طایبتی جی جوان نو دنگ بکارتینن دخوازن که به هستیاری تبگرن و لوین و دنگ خواه خودی درکوین.
دمیرتاش آنیزمان که او همو رخسترین بده پیش بو آلیکاریا حقوقی و تکنیکی آماده نه و همو هلبجیر دما پیوست بکرد کارن سریل بده پی بدن. رخستنا بده پی آوانه جبو هلبجارتنین خوجیهی زندو بنده خواه بادان بده پی آوانه وکی هدف دانیه برخواک و همو نافچه و باجاروک انگریده وانه دوه هلبجارتنی ده بدست بخن. بده پی آوانه ده چارچوبه خبات هلبجارتنی ده شاهیه که الباغی هات نشکره کرن. لگوری وی نافچه آرتمد شارادار نها عبدالکریم سایان. نافچه قلقلی شرفتین اوزال، نافچه ایپیک یولو ویسل کسر، نافچه الباغی محمد فاروق دمیر وکی نامزد هات نشاندن. لستانبول آواهی کرویشیاد بن آواهی ده کردین روش آواهی من و تی گوتن سه کس بریندار بون. دو مالباتین بیستو پینج کسی ینج روش آواهی چوبون استانبول آواهی کل نافچه فاتیه بجی بون. او آواهی دوقاتی دو ایوار هلوشیا دو خوشک و برا زینب کلش و ماجید کلش دبن خربیان دمان. اکیبین رزگاری زینب و ماجید کلش ببرینداری جبن خربیان درخستن. امبولانسین چون جیه بویر زینب و ماجید کلش کرن نخوشخانه پرورده و لیکولین یا استانبوله. تی گوتن روشا ماجید کلش گرانه و لی روشا زینب کلش بر باشیه وده چه. هفسروکی بدا پانافچه فاتیه مراد جان اولو چون جیه بویر و بارکشان سر روشا پنابرین روژاوایی ین لستانبوله. جان اولو آنیزمان که کسین جروژاوا و سوری هاتنه دبن شرطین زحمت تدجین و بانگا بر پرسیاریه لرایه داران و مجلیس ترکیه کرد. 23 پنابرین دن لقادا نیزی آواهی هلوشیا کن و گرتن و لور لبندا علیکاریه نه. جبر پرسگیره که اوتوپارقی دنابرا دو کومانده پفچون درکت. دیدمکه کرده پفچون و گوهاری شره چکداری. ده انجام شرده سینان اردال یه 18 سالی و معمر شیمشک یه 17 سالی لجیه بویره مرن و سه کس جی بریندار بون. جی برینداران محمد صالح شهیلی 15 سالی و مرد ینیجه یه 16 سالی جی لنخوشخانه مرن. عبدالله بلگین یه لزانینگه مارمارا یا استانبول جی خونده کارین کرد راستی ایریشا نجات پرستان هاتن. هلدانا ایریشا لهمبری خونده کاری که کرد لکامپوس گستپ یازانینگه ها مارمارای پیکات. نرازی بونا خونده کارین دن هلدانا ایریشا لدیجی خونده کاری کرد آستان کرد. کما فاشیست پیشتی دمه که دیسا هلدا ایریش بکه او تی گوتن آلوزی لکامپوس گستپ یازانینگه ها مارمارای دومه. لمارا شیجی اف چند روژن کومین فاشیست ایریشی خونده کارین کرد او سوسیالیست کن. جبر ایریشن کومن فاشیست حتی نها نه خوندکارن کرد و سوسیالیست بریندار بونه. هری داوی دو ایواری جی کومک فاشیست هول دا ایریش دو خوندکارن بکه. رایدارن ترک جی تاوی همو بانگا لهمبری کومن فاشیست تدبیرن پیوست ناگرن و او یک جی فکارا خوندکارن کرد و سوسیالیست زیدت که. پر لسربریارا سردوزگریا وانه لدو باجاران اپراسیونا ده برناو القایده ده پیکات بو. پولیسان ده چرچوه اپراسیون ده آویت بون سر وقف علیکاریا انسانی ایهاه یا به پیشتگیریا القایده دهات روژوه. دهات گوتن ده دو جوان اندامین القایده 23 کس هاتنه بنچاف کرن و همو برناوانه. کسین بنچاف کری سوقی دوزگریه هاتن کرن. پولیسان در چرچوه همان اپراسیون ده آوید بون سر مالا نامزد AKP شهرداری باجار مزن ایوانه عثمان نوری گلاچار و لور لگرین پیکانی بون. گلاچار بریا سه سالان در اپراسیون القایده ده هات بو بنچاف کرن و دو مهان لگرتیگه هما بو. لالیه دن تیگوتن در سجا چاوه جهانه لسر رفراندوما
Mısır'ı bu de encama referandumu de destura bingehin hatı erikirin. Le Mısır'ı pişti arteşi reveberiye birayın Mısırmanji desthelatı durkız destura ke nu hatı amada kirin u halki velet jibu erikirina ve destura çu sersindokan. Rayadarın Mısır'ı iddia kirin ku bangin birayın Mısırman en جبو بویکوت کردن دنگدانه به باندورمانه او رفراندوم به بشداریه که مزن پیکاتیه لگوری داخویانیا فرمی جه صدی پینجی و پینجی مصریان چونه سر سندوخان او جه صدی نوت و پینجی وان جی دستوره نو اره کردنه رفراندوم دو روژان دوام کرد جبو رو ببریا نو وکه از مونه که دهات نرخاندن لورا به ورگرتنا دنگ اره یا جوی رفراندوم رو ببریا جونتای دکاره تکبرنا محمد مرسی روانیشان بده حکومت جمهک بریا رفراندوم و کمپانیا جبو اره کردن دستور دابو دست بکرن و قادن وکی تحریر و دورن دین ولات به پانکارت و آفیشان خملاند بو جمعیت روزنامه‌نویسان آزاد لسر روش روزنامه‌نویسان رپورک وشاند. رپور ده تی دیتن که 2013 دژی زخت و زورا لسر روزنامه‌نویسان زیده بوده. رپور لگوری آگاهین که هاتنه تورا اینترنت یا سر بخواه دانه این سندیقه روژنموان این ترکیه کومله مافه مروان و آجانسا نوچین آدیجلی روژنمه ازگر گندمی و گلک سازیین دن هاتیه آماده کرن. لگوری رپور مافه 748 روژنموانان لترکیه هاتنه بین پیکرن. 86 روژنموان نویسکار و بلافکرین روژنمهان هیجی گرتینه. هر و حال ترکیه هیچی گرتن دارزان شمین دادگه ها جزای گران آمده تین دارزاندن ده ساعت سر صبح ده رونشتنا شستمین یا دوزه به پاراستنا حسین اردن لسرناوه گرتین سیاسی دست بکر اردن گوت جبر دادگه مشروعیت خواهون دا کریه و جبر و او دوزه قبول ناکن و دادگه بترکینن لسر و تواهی گرتین سیاسی بچپکان دادگه پروتستو کرن و سالون ترک کرن. مالباتن گرتین این کود سالون ده آماده بونجی پشتگیری دان چلکیا گرتین. بری و رونشتنه پارزرین گرتین جی به همان سدم سالون ترک کربون. لی ترکیه هجمارا جوانین که نخوازن لشکریه ترک بکن روش بروش زیده دبه. لی قادیکوی استنبول کومک جوانی به جوینک چپمنی را دخوی وجدانی اشکره کرن. جوین لعواهی بده پا تماشبان هیجا لی کردستان تایبتی جیل آمده هن هز زاروکا داجون نفکارو بارین خراب وکب کارانینا نارکوتیک و فحوشی دردکوه هولی که دولت بخواه و یکی تشویق دکه لعمد هری زیده زاروک و جوانین تمنین واندنابرا ده و بی سالی ده نارکوتیک بکارتینین جوان 20 سالی مهر آنی زمان که لآمد ماده نارکوتیکی لجم تلفن فروش، شکل فروش و دکانان به راحتی تیم پیدا کرن. جوان بناو آرژی آنی زمان که پولیس جیتین بوان را نارکوتیکی بکارتینن. لگوری که جوان دبیجن لسر ریا 1606 لسیت حضور کنتی لکولان 215 و 281 ین تاخه قاینار تپه، لپارقا کشویولو و لسر ریا بونه ناوندن بکر آنینا نارکوتیکی. لکردستان پولیتیکا این دولتا ترک یین کرش که لسر کردان دمشینه یک جوان جی فحوشه. ریخستنا بدپا شرناخه لدیجی چته این فحوشه یین که لشکر جی دناوه ده هبون مشکل درخستن. مشکل که تاوی نونرین سازیین سویل بسادان کس تیده بشتر بون لبر اوهایی بدپا باجر دست بکر، و حتی قادا جمهوریت دوام کرد. هفسرو که بدا پاشر تا
تماشان هیجان نوچه آمیا داوی در بار زخط و تجاویز لدجی جنای هندستانی جنه که پیشتی جنه دانمارکی و جارجی جنه که آلمان راستی دستریجیا کومکسی هد جندستان پیشتی هوویتی الهنبری توریست که دانمارکی یا پینجی وک سالی و جاره نوچه دستریجیا لدجی جنه جوان یا آلمان هد لگوری آگاهیان جنه جوان یا 18 سالی یا آلمان هاتیه تجاوز کرن اف هوویتی جی دما که جنه جوان لباشور هندستان ده ترینه ده ترینا ویست کوست اکسپرس ته رازای بو زلامه کی دستریجی هاوی کریه پولیس هم تکرداری هر دو بویرین دستریجی تی گوتن 16 کس کرنه بین چابان بله تماشوان هیجا بلتنا میا و ایواری جیل ور قدیه حتا هدیت نکردن بمین خیر و خشیه ده ایوار باشه.